صحة عيدكم. صباح الخير، صحة عيدكم، كل عام وانتم بخير، ان شاء الله يعيد عليك، تعيدوا وتعاودوا. حنا درنا البيضة pâtisserie ونبسس والخبز ودرنا لاتاي. نبي نقول لهم صحة عيدكم. داي داي مبروك عيدكم، ان شاء الله يدخل عليكم الصحة والسلامة وتذبحوا الحولي وتلقاو مشحم، تلقاو سمين. سمين ومطبز. درت هاد الكاطويه لشامه باش نحتفلوا بالعيد، خاطر ما وجدتش بزاف puisque كنا شوية مرض، donc c'est ça. داي داي happy birthday. هسنا نعيط ال bébé. هاني درت تاع شامة. happy birthday، صحة عيدكم. شنو؟ يلا غني وقعد هنا، طلع طلع أف. يلا طلع باش تقول صحة عيدكم. طلع اللي قال لك. يلا زيدوا نهار اليوم صحة عيدكم. يلا 1 2 3، برافو. صباح الخير، كي راكم؟ صحة عيدكم، كل عام وانتم بخير، ان شاء الله تعيدوا وتعاودوا. لبست انا القنطوره. وانا كنت لابس الفوقية ساعة حيدتها، دابا غنمشي نخدم. نبيلة ماشي خدام، عنده rendez-vous. بزاف تاع les rendez-vous. غدا اللي ما غنخدمش، غدا غنحتفلوا بالعيد غدا. لا لا. ان شاء الله. العيد. غدوه هذا من الصباح وما يزقيو في الدار طرشوني. اليوم العيد في كندا، بصح حنا الكبش يجيبوه لنا حتى الغدوه، خاطر ريزيرفينا اخر دقيقة وكاع، donc حتى الغدوه ويجيبوا لنا الكبش ونعيدو في الدار الجديدة. اليوم يفوت عادي، نهار عادي. اما درت لها les activités تاعها باش ما انا درت ال bébé des activités. شوفوا l'activité، شوف. شوفوا l'activité تاعي. les activités شامة دارتهم في l'école وجابتهم، دروك راها عاودت لهم. وهذه درت لي l'activité تاع bébé. شامة نقول لهم صحة. شنو هي l'activité تاع bébé؟ bébé. l'activité تاع bébé علمته ال boxe اليوم من الصباح هو يصرفق فيا بوم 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 بوم، نص بنادم حاسق فيا من الصباح. شوف سير صاحبي عطيني اتساع، مابقيتش باغي نلعب معاك. سير شوف شوف، غادي يقلب السروال باش يمشي معايا، غيمشي يهز. قداش. bye bye bébé bye. شوف ما خلينيش نمشي. non غنمشي غنمشي. bye bye bye. bonjour. اليوم نهار الزواج، زواج عيد. اليوم عادة جانا الكبيش. ها هو ها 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 الزين تاع الالمان، شو الزين؟ زين تاع الالمان، ها هو الزين تاع اثيوبيا. المهم اليوم نهار الزواج، حنا انا نت retard اليوم على 9:30، كنت عيانه بزاف عيانه بزاف، نضنا كاع 9:30، نبي نوض بكري ماشي جبنا الكويش. d'habitude نجيبو لنا العام جابوه لنا وافي، وحنا حنا سلخنا. نبيل شتو هذاك اللي يقصوا بها اللوح؟ منشار. المنشار هذه قطعنا بها، بصح هذه قريب عامين يجيبوا لنا الكبش هكا واجد في الصندوق، غنوريه لكم. ما شاء الله، ما شوف ما شاء الله. شوفوا هذا هو الكويش، يجي هكا مقطع موجد كل شيء، وشامة راها خايفة منه مسكين. شامة هاي مابغاش تلصق عليها، شوف الحال ماشي بحال بحال. المهم هذا اللي درنا مع هذا العام، تمشي تخلصو تريزيرفي، عطيناه $100 وقال لينا livraison نهار ثاني العيد. مشينا اليوم عطيناه غير reçu، كملنا les فلوس وخدينا الحولي. c'est ça، ما تعرف شحال من كيلو ما والو. c'est ça، خاطش كاين الناس يبغيو يعرفوا. $600 هزو سير. OK c'est bon. وها هو بيبيات كيكيات طانيات. كاين ناس اخرين اللي تذبح راسك، بحال الدري ولد عمي ذبح البارح راسو، مشى للفيرما فيها بحال الجرده، تاخذ الحولي تاعك تذبحو. oui كل واحد وكيش. اليوم c'était prévu باش نعيدو في الدار الجديدة، وكي شفنا ال météo الشتا وراوينا قلنا نانوليو، خاطر كنا باغيين نديرو كلشي على برا، نشويو على برا ناكلو وكل واحد يمشي. mais finalement داك الشتا وكاع انولينا وماشي نعيدو غير هنا في الدار. المهم وكاش نهار واحد اخر يكون الجو مليح نمشيو مع هكا صحابنا وكاع ونتقاسموا معاهم تما نديرو الشوا وكاع. انا دروك رجعنا من بعد الصباح اللي شفت، من بعد نبيل اللي جاب الكبش وكاع، انا سكت لي سكت كو عارفين كملنا درنا هذوك الصوالح كاع في الريجيداك. نبيل مشى خدم وكاع في congélateur وجدت مهم باش ناكلو عشية، خاطر كنا مخليين باش نديرو عشية الشوا وكاع. درت وجدت les brochettes تاع اللحم. وجدت الكبده وكاع مازال تم بعد نشويوها، ودروك راني نقص في الشحم. J'espère نتوما تكونوا عيدتوا بخير وعلى خير. و ça fait longtemps ما درتش les vidéos، c'est vrai، خاطرش ما كانش ندير moral ابدا باش ندير الفيديو. عندي واحد ما درتلاش مونتاج، وهذه هي، ما vraiment ما كانش في خاطري ندير اصلا. والله غير سمحوا لي الناس اللي يبغيوني ويستناوني نحط الفيديو، نقول لكم merci. Oui، وزيد على هذا مرضت مرضى ما كايناش في العالم. حسيت روحي vraiment مريضه تاع بصح، surtout يكونوا عندك الدراري تقابليهم وانت فيك الموت. Imaginez. المهم نقول ميرسي اللي كاع داو معايا وسقساو عليا، المهم سقساو عليا وليل ونهار يسقسيو ويخافوا عليا ويقولوا لي حليمة كولي وتهلاي في روحك وكاع. نقول لكم ميرسي بزاف، ميرسي. كي دايرة غجال تاع 24 ساعة، 25 ساعة ياكي. كما خواتي خواتاتي، شكون اللي كيفي؟ انا درت هادو في الماء باش ندير فيهم الملفوف. ايه وراني فرحانة اليوم، تعرفوا علاش؟ خاطرش عطانا الدواره. عطانا الدواره ماشي ندير البكبوكه. الناس اللي ما يعرفوها صحاب وجده يعرفوها sûr. ما كان نقول لهم عيدكم مبروك. يا راه كي جيتكم هنا ماكيت شوية، ايوا وسرحت غير la mèche، خاطش lisseur ما صبناش باينة رماوه في la poubelle. ايوا وسرحت شوية la mèche وبال humidité باينة طلعت. داك حنا عايشين في تايلاند، هذا ما كنتلاقاو معنا من بعد عييت. شوف هاني بدلت ال look، بدل ال look يحبوك. راني كي الدكتورة خلود هي مشطت هكا، حتى هي مشطت هكا، انا اللي مشطت كيفها باش ما نكوبيوش عاود، فهمتوا؟ شوفوا اللبسه تاع اليوم ما وريتها لكمش خاطرش قبيلات كنت في الكوزينة. وشوفوا التشانكله تاع بلاستيك، ال look شيك شاك شوك. ايوا بغيت هكا باش نحس روحي بالعيد. وحده صاحبه ماما وخالتي، هي بلاصة vraiment بلاصة خالتي، باها مات مسكين الله يرحمه، دعيو له بالرحمة. وكاع الناس اللي ماتوا واللي شفت بزاف الناس مرضت عاود بكورونا، والناس بزاف راهم يموتوا بكورونا. اللي يقدر يدير ال vaccin يديره، خاطش tôt ou tard ديروا ال vaccin. شو المدابزات؟ المدابزات حنا في اي دقيقة في اي لحظة. بيبا بيغ معنا دايما في الحاضر. شوفها مشوي الملفوف، اللحم، السلطة، ضياء، نبيل، بيبيات شام، بيبي راني راقد وشام راه هنا. المهم يلا bon appétit. مبروك على شام. وهنا دروك رجعت معكم من بعد ما تعشينا وطميت وكلينا ال dessert وطميت وكملت والدراري رقدوا، وانا دروك صاي ما قديتش، خصني نبلع الفيديو. نقول لكم j'espère عجبتكم هاد la vidéo. وبالنسبة لزوج اسماء تصيبوهم لتحت، نقول لكم encore une fois صحة عيدكم، تعيدوا وتعاودوا ان شاء الله. وها بغيت نوري لكم كيش حنا، المهم شفتوا déjà كيش احتفلنا بالعيد الكبير شحال من خطره، وهاد الخطرة كيش فوتناه. C'était prévu باش نتلامو كاع، mais malheureusement ما تلميناش، و programme كاع مشى بالمقلوب. المهم فات شباب، و une prochaine fois ان شاء الله. وهذا ما كان بالنسبة لزوج اسماوات، نخليهم لكم هنا لتحت في l'écran. وبغيت لاي واحد اللي صيفط لي message، اي واحد اللي طولت عليه في هاد الايام هاد الشهر presque ما درت فيديو، نقول لكم صحيتو، merci beaucoup، صحيتو على les commentaires تاعكم، صحيتو على اي حاجة. نبغيكم بزاف وتوحشت les vidéos، j'ai hâte باش ندير لكم فيديو واحد اخر. تهلاو في رواحكم وحا bye bye نتاع شامة وبيبي مساكن. ركزوا راهم كاو على بالك tellement مساكن كانوا عيانين لي على بالك انا نهضر بزاف، tellement اللي كانوا عيانين خرجوني من عيني اليوم والله. C'est pas grave، c'est pas grave، المهم كلشي يفوت، نرقدو وننسى. J'espère نرقد غاية. فرحكم، بيزويات و bye.